Ramazan Dilovan, Slav Kutabiyen Xuştuvi, Nukedi gel ona hefte bin babet zanisi, Bişka eki şiyeka penci. Babet eme evreke xudu hezke tıxı muavete, despe gidi behse xuştu, xudu gen geli Kutabiyya, de pek ve xinin, beri xandini despe bkeyin, me dihinde tüştan yasin vi waneda, Çava tuxum direk xistine kumalan da txişti xudi da u her vasa xişti xudi çe u avete çine geri kutabya. Xişti xudi. Tu fer boy idve çalakya buri da ku çeyin hindek tuxuman ek kumal da danin. Çünki van saxletin hef pişkiyin hen. El sala 1869 zanayi kimyayi Rusi Dimitri Mendeleev Rek xistana tuxman ker il div barisa gerdileya wan. Mendeleevî tebini ker ku eger rek xistana tuxman bikeyn il div barisa gerdileya wan işkemtir bu mazıntır de saxletin wan hene reskirin. Et şiwazin dubare kiri da. Paşe zanayan dit ku baştire rezbuna tuxman bişbestin ser hejmara protonan et navka gerdila tuxmi da. El cihê pişbestin ser barista gerdîleya toxumî. Anku gelî qutabiya ew kesê xişti xolî danay zanayekî Rûsî bû navê wî Dimitri Mendeleev bû sala 1869. Demê ew tuxum rêzbend kirî xişti xolî da el dîv çi rêzbend kirin el dîv barista toxumî. Le pişti wî zana hatin gotiya baştire da tuxum evêd wekî ek an evêd saxletên hev pişk heynê kîmyayî dat ek stîn da diyar bin ya başir ew em çawa tuxuma rêzbend kirin xiştî da il dîv hejmara gerdîleyî. Xiştê xolî gelî qutabiya. Xiştê xolî çi me gotî nexşeyeke an ku xişteyeke çi têde hatîne rêzbend kirin? Tuxum yê tê de hatîne rêzbend kirin. Et xiştê xolî da yinî tuxum têne rêzkirin li dîv hejmara gerdîleyî. An ku xiştê xolîyê kevin tuxum çawa hatbûne rêzbend kirin gelî qutabiya li dîv barista wan. Eve Dimitri Mendeleev li dîv barista tuxum rêzbend kirbûn xiştê xolî da. Lê xiştê xolîyê nî evê zanaya şinîka danay tuxum îtihatîne rêzbend kirin dîv hejmara gerdîleyî. Ew tuxmên xudan saxletên wekhev kevnet her wê stînê da. Hindî tuxmên ek stînin ew parçekin ji kumekî. Tuxmên ek kumalî da wan saxletên kîmyayiyên wekhev hemî ew tuxmên kevne çepê û navarasta xiştê xolî da ji bilî hydrogenî ew kanzane. An ku gelî qutabiyat xiştê xoliyê nî da wextê tuxum hatîne rêzbend kirin il dîv hejmara gerdîleyî hindî tuxum kevne stînekî da kevne cihekî da sifetê tiwanet kîmyayî saxletê tiwanet kîmyayî wekhevin wekî êkin nîzîkî êkin. Hekem berê xwe bidêne xiştê xolî dibêjidin rexê navarasta xiştê xolî û rexê çepê ji bilî hydrogenê ji bilî hydrogenê kanzane baratir kanzane. Hemî ew tuxmên kevne dîmahiya rastê ya xişteyî ew ne kanzane. An ku rexê rastê gelî qutabiya xiştê xolî çi dikevne wêrî kîş tuxum ev ne kanza. Kanza ne kanza jek tene cuda kirin evvan tuxmên saxletên hev pişk heyn gel kanza ne kanza bêjnê nîmçe kanza. Navbera kanza ya destê çepê û navarastê xiştê xolî û navbeyna ne kanza gelî qutabiya hinde tuxmê dîteyî saxletê tiwan hev pişkin muşterekin navbeyna kanza ne kanza bêjna wana nîmçe kanza. Tuxmê hêmaya wê ya kîmyayî navê wî û barisa gerdîleyî tê daye. Çi di xiştê xolî daye gelî qutabiya? Hêmayê tuxmî û navê tuxmî û hejmara gerdîleyî û barista wî jî. Ev hemî yê hatîne diyarkirin di xiştê da. Li destpêkê li demê danana xiştê xolî çar gûşên boş tê da bûn. Û ew çar gûşe wan tuxma bûn hêşta nehatbûne dîtin.
دسپیکی وقتی خشت خولی هات یا دانان گری کتابیا چار چار گوشه تیدا هبونید خالی او بوچید خالی بون چونکه هشتا هنده تخم نهاد بانه دیار کرن و هشتا مجال هی تخم بینه اکتشاف کرن پشت بستن بخشتی من دلیفی بشوه راس پیش بینی کر دوید دوزینا سه تخم نی خودان ساخلت این دیار کری حتی نو که تخم نی زیدت بن بخشتی لیت پتری آوان او تخمن تاکی گهادات هینه درست کرن گلی کتابیا مهش را سه چار گوشید خالید والایت هی بو هندک تخمید نیکو بینه دیار کرن ادویری هک ام پسیار کن چط خشت خودی دا هاتیه دیار کرن گلی کتابیا اندو بره خود اینه چار تشت خشت خودی دا تینه دیار کرن هیمای تخمی اوه بو نمونه یا اینای هایدروجینه هیمای هایدروجینه پیتا اچ ناو تخمی هایدروجین هجمارا گردیلهی ایگه و بارستا تخمی آنکو چار تش گلی کتابیا اتخشته دید هادی ندیار کدن هیما هجمارا گردیلهی ناو و بارستا گردیله اوه بو همی تخمات خشته دا هکه تو بره خوب ده خشته گلی کتابیا سر رنگ وان چارگوش ها ایت دیده هی رنگ شین و گیوانا واسا دیار کد که کانزانه رنگ سرکسکی و واسا دیار کن که او نیمچه کانزانه و رنگ سر زری و پرتقالی و نه کانزانه که نده سراسه یه خشته ناوید آن که هیمایت وان ای رنگ پیوازی او دوخی رقی هی و رنگ مور دوخی شله و رنگ کسک دوخی گازی اگر یک کتابی ها پتری ها تخمان سرشتی دا ایت هین بگ و گره داینه تخمندی ود گره داینه ات گل ایگ دا و چی بگت اینن آویتان بگت اینن گل یک کتابی ها یعنی بارابتر وقتی تو سحتگه سرشتی دا جنگه دا تو تخما جدا جدا نابینی بارابتر چوانه نه بگ ود گره داینه و دمی تخم بگ ود تینه گره دانده چی بگ اینن؟ ده آویتا بگ اینن آویتا چه تشته گلی کتابیا؟ ماده اگه بکاتیش گردیرین دو تخمایان پتر ماده اگه بکاتیش گردیرین دو تخمایان پتر هندی آوه اوه بنمونه یعنی اوه آویته اگه آویته اگه بگتید جگردیلین هایدروجینه و اکسیجینه و خیوه خارنه و خیوه خارنه آنکو کلوریده سودیوم جگردیلین سودیوم و کلوری بگتید بنمونه یعنی آویته اگه کتاب یا اف آویتهش چه بگتیه جگردیلین هایدروجینه و اکسیجینه هواسا خیوه خارنه جی آویته اگه چه بگتیه سودیومی و جگردیرین سودیومی و کلوری هر آویته که گلی کتابیا شیوگی خوی کیمیایی یه هی شیوگی کیمیایی بو آویته وان تخمان دیار کد اوین جی بگت هید هجمارا گردیرین هر تخمکیت آویته دا آنکو شیوگی کیمیایی چه دیار کدن بومه دوتشتا دیار کد وان تخما اوی آویته جی بگت هیدن و هر واسا جماروان گردیلان اوین آوی تیدا چاوانک دابین سحکینه بونمونه شیوگی کیمیایی آوی H2O جمارا دو یاد ویریده هی اول دیف هیمایا H تیدن چه معنا جمارا دول ویری اوه که هر گردک آوه بگت هیتن جدو گردیلین هایدروجینه و هر وسا هر گردک آوه ایک گردیل اکسیجینه یا دیده هی اوه هیمای چیه هیمای آوه H2O گلی کتابیا چه نشامت دادن؟ نشامت دادن وان تخما اوین آو جی بکاتی هایدروجینه و اکسیجینه به جماره دو پشتی هیمای هایدروجینه هاتیه معنای چه؟ یعنی هر گرده که تا آوه دا دو گردیلیت هایدروجینیت دا و ایکا
اکسیژن یا تیده های اول شیوگ کیمیای آویت های بومه وانتشتا دیار گتن شیوگ کیمیای بو خیا خارنه این ای سی ایل اوه شیوگ کیمیای خیه او خیا خارنه ام کارتینین اوه رامانا رامانه کو گردا خیا خارنه بگتیدن ش ایک گردیلا سودیومی و ایک گردیلا کلوری صح که جماره نافدانی نه مادم جماره نی نه یعنی گردیله که بتنه گری کتابیا گردا هر گرده که خی گردیله که سودیومه ایکا کلوریه هم بین نمونه که دیتر شیوگه کیمیایی بو گلوکوزی یا شکره او شکره هم کارتینین یا آسایی شیوگه کیمیایی یوی اوه سی شش H 12 O 6 چه نشامه دا؟ نشامه دا که هر گردک شکر یا گلوکوزی 6 گردیلیت کاربونیت دیدا 6 گردیلیت کاربونی و 12 گردیلیت هایدروجینیت دیدا و 6 گردیلیت اکسیجینی دیدا هنه گره کتابی هر گردک شکر دمی گردیله پیک ود هنه گریدان دا آوی تکی پیک وینند کبند جر گهرینا کیمیایی دا ساخلتین آوی تک جدانش ساخلتین وان تخما اونجه پیک هاتین یعنی وقتی آوی تک چیر بیتن گری کتابیا اف آوی تک هاتی درست کرن فرق ساخلتی توی جدانش وان تخما اونجه چی بوی بونمونه اش تو او اشتو او آوه تا که آوه یش گردیلا هایدروژینه چه بیو گردیلا اکسیژینه اکسیژین تخمه که گاز یا گازیه هایدروژین تخمه که جدای گازیه به زمین گهنه ایک آوه تا که بگیرن دبنه آو دبیده دوخه شل آنکو ساخلتی وی دهه ده گهرین اول دمه تکت گرن آوه بگت اینن اوه هایدروژین و اکسیژین او آوه تک شده هر واسا آوه تک شین کار لکت گل اگ بکن لدم آوه تک کار لکت کن تینه گهرین و برهم نی بگت اینن بنمونه ترش هایدرو کلوریک بگت هید اشگردیلن هایدروژین و کلوری او گل هایدروکسید سودیومه ده چکتن گل هایدروکسید سودیومه کارلیکت کتن اویش گردیلن سودیومه و هایدروژینه و اکسیژینه بگت هید اوه اف کارلیکه کلورید سودیومی برهمت اینید اوه بگت هید اش گردیلن سودیومی و کلوری و آف اوه بگت هید اش گردیلن هایدروژینه و اکسیژینه آنکو دم دو آوه تا کارلیکت گلی کدود کن گلی کتابیه دی ماده که نی بگ اینن یه جداش وان آویتی بری کار لگی بنامونه تکریارا سلطنه دا گری کتابیت بزوینر سیارا دا مکینوا دا تکریارا سلطنه پیداد بیتن نوبرا گازولینه و اکسیجینه اف تخمه آن اف آویتا وقتی کار لگیت گلی کدود گن ده چه پیدا کن؟ ده هنده ماده نی پیدا کن بنامونه دوان اکسیدی کاربون ده پیدا بید و هل واسا هل معاوه و وزه ده جه پیدا بید جوان کارلیکا وان ایدیا تخما ده هین گریارا اکسانه دمی جنگ آسانه که گیرید ناو بین آسانی چید بیدن وی تخمی ناو بین اکسیجینه ده چه پیدا بید؟ اکسیدی آسانی آنکو ده جنگ پیدا بید ماده کنی ده این خاندن آخو تو مام کن گری کتابیا چینه برپر دیتر من بسیار اکو هید بیش شیوگ کیمیایی چه دیار کتن الویره هم درابین اوان بسیار دیگرن بخونی ویزین گری کتابیا او دی برسف دین اف بسیار گرین بو ما پیدا بون بسیار ایکت بیجی دیمیتری مندلیف کیه گری کتابیا مگوتی دیمیتری مندلیف زانایی که روسی بو چی کریه دیمیتری مندلیف خشت خولی دانایه
خشتی خوری دانای خشتی خوری مگوتی چه خشتی خوری او خشته او تخم تیده هاتی نه ریزبند کردن بسیارا دوی خشتی خوری بومه چه دیار کرد گره کتاب یا چار تشتا دیار کردن ایک همای تخمی ناو تخمی جمارا گردیلهی و بارستا گردیله وان هر چارتشتا بومه دیاد گل گلی کتابیا بسیارا صحیح پری دوصد و سیزده موهی او هو کار اوی پشت بیلهی دا بسن برزبونا تخماند خشت خولی نیدا چیه؟ خشت خولی کون گلی کتابیا تخم هاد بونه ریزبند کرن الدیف چه الدیف بارستا گردیله بس خشت خولی نی الدیف چه هاد نه ریزبند کرن تخم الدیف هجمارا گردیلهی الدیف هجمارا گردیلهی بسیارا چاره بسیارا صاحب پری دوصد و پانزده شیوگی کیمیایی چه دیار کردن؟ شیوگ کیمیایی بو آویته چه دیار کرد گری کتابیا؟ بومه دیار کردن کانه آویته ج چه تخم بکادیه و هر وسا هجمارا گردیلا ده آویتهی دا دیارد گد آنکو چه گلی کتابیا؟ مگوتی شیوگی کیمیایی چه دیارد گدن بومه؟ بومه دیارد گدن کانه اف آویته اش گردیلن کش تخمی بکتیدن اش گردیلن کش تخمی بکتید هر واسا بومه دیارد گدن کانه هر گردگی وی آویتهی چن گردیلن وی تخمی دیده هنه بونمونه آف مگوتی آف اچ تو او بخو اوان ابزانش برکن گری کتاب یا و شوگی کیمیایی آوه اچ تو او همه دیار کر کانش چه تخم بیک هاتن و چن گردیله تر گردگی ده هنه آوه تیده خی آخارنه بومه دیار کر گردیلن دو تخما بکاتیه سودیومی کلوری شکر او شکر هم کار دینن بومه دیار کر شش گردیلت کاربونینه و دوازدهت هایدروجینینه و ششت اکسیجینینه گری کتابیه او شیوگ کیمیایی یه آویتا بومه وانتشا دیار کن خشت خولیش گری کتابیه هندی تخمک پیت اکی دست بکر بید مثلا بونمونه هایدروجین همایوی پیت اکی ایچه اکسیجین اویه نایتروجین اینه اوان همایا بخوش برگن گلی کتاب یا هر سال هندک آش برگه دا باره دست بکر بیدن نکه ده هینه بیدا چونال برپر دوصد و پانزده ده خینین پاشه ده برسده گلی کتاب یا بیدا چون لاپر دوصد و پانزده بشده بسیارا ایکی خشت خولی بکار بینه اول لاپر دوصد و دوانزده و دوصد و سیزده بومه اوی تخمی بینه داری اوی هجمارا پروتونت وی سی و شش گلی کتاب یا اگر تو خشت خولی وکی تو لیب گری کنه کش تخمی هجماراوی یا گردیله آنکو هجمارا پروتون ها سی و شش اگر اگر سانویه تو بینه دار دی بینی که او تخم ناویوی کریپتونه بسیارا دوی پتریا تخما چه شیوه هنه و اول آمانا چه دن؟ اگو تی پتریا تخمان سروشتی دا چاوانه نه بگوید گریدای نه تخم بگوید تینه گریدان سروشتی دا وقتی بگوید ها نه گریدان دبینه چه چه بجنه؟ ان بجنه آوه ته بسیارا سید بجیدن بومه پولین بگه وان تخما بجه کش کانزایا و کش نکانزایا گلی کتابیا شش تخم دوامه سودیوم و اکسیجین و کلور و هلیوم و آسان و کوبالت
هکه تو خوش خودی بکار بینی رنگ شینه دایده و کسک و پرتکالی دست ده جبه و نیوا نواراسا خشته کانزانه دست ده راسته بنه نه کانزا نو بین هر دو کادا نیمچه کانزانه دا بین بومه دیار بیدن آسان و کوبال دوستادیو کانزانه کلور و اکسیجین و هلیوم نه کانزانه بسیارا چاره و دی ماهی گت بیدا چولید مداد بجیدن او پیوندی تخمی و هبیدن کشک اوینت هی نهاتیت خشته خودی دا گلی کتابیا مگو دی خشته خودی چار تشتا دیارت گتن بومه همای و ناوی و هجمارا گردیلی و بارسا گردیلی کشک جوانا نهاتیت دیار کرن دوامه ناف رنگ هجمارا گردیلی همای کیمیایی طبعا رنگ نهاتیت دیار کرن گلی کتابیا اوه برسوا بسیارت ما یه پیدا چونه پلا پرید و ساد و پانزه بون.